Bismillahirrahmanirrahim. El esmaul cazimetu lil fi'lil mudari. İsmi cezma fi'la mudari. Mudari. Ne var? Evet. النوع السابع نوع حفتا أسماء تجزم الفعل المضارع. هنكي اسم جزم فعل مضارع. Evet. على معنى إيه؟ وصل معنى أني نبتدي أسماء متضمنة بمعنى أني شرطيش ونات بيجن. Evet. أو اسمك تدخلها معنى أني شرطية دقيقة. معنى اسم إن حرفه معنى اسم. Evet. وهي تسعة أسماء فاناجي نه اسم. Evet. يجوان من من نحو من تضرب أضرب التيخي أزيج بيخ يبني Evet. من جازمية تضرب فعل فعلي أنتية Evet. تضرب فعل فعلي أناية Evet. تضرب فعل الشرطة تضرب جزاء الشرطة Evet. ومن جزمة تضرب كدية وأضرب كدية Evet. تبيجي من مبتداية تبيجي تضرب هو أستوي تضرب هو عاد محذوفة Evet. تبيجي من مفعول تضريب اش zaten إجابة عاد محذوف كتوني Evet. يعني تضريب من أو جي اسمه يا أو جي يا تبكي مبتدا تضريب كي خبري جملة يا جي تبكي خبري مفعول تضريب Evet. وأيون يجوان أيونه أيو نحو أيا تضريب أضرب الكيخي أزيج بيخ Evet. نوري يسا فرادا يعني شرطية Evet. تضريب فعل فعلي أنت أضرب أنت. فعل فعلي أنا جملة تضريب فعل الشرطة جملة أضرب جزاء الشرط وما يكجي ماي نحو ما تصنع أصنع شبكة أزيج بيبكم وما شرطية تصنع فعل فعلي أنت أصنع فعل فعلي أنا تصنع فعل الشرطة جملة أصنع جزاء الشرطة Evet. عيني وكا ماني تسبب كيف مفعولة تصنع يجب كيف مبتدا وكيف خبري Evet. وما ومتى يجي متى دوري Evet. نحو متى تأتيني أكرمك كين قاول جمز إكرامتك طب يعني زمان زبانه يعني ظرفه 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 وزمانه زمان تدعي يعني فدلا متى أو اسمك جوان أسماء كتب طبعا عن شرطية قلتيه تأتي فعله فعلي أنتية نوعيقات مفعولية أكرم فعله فعلي أنا كاف مفعولية جملة تأتي فعل الشرطة جملة أكرم جزاء الشرطة Evet. ومهما يكجي مهما نحو مهما تأتيني أكرمك كين قاول جمز إكرامتك نوري Evet. يصد بقى وقت يكون مري معنا كنت صد زمان Evet. فمهما جازمة تأتي فعل فعلي أنت نوقتها مفعولية أكرم فعل فعلي أنا كاف مفعولية جملة تأتيني فعل الشرطة جملة أكرم جزاء الشرطة وجزمة كيه Evet. تأتي يايوتش حسب تأتي نوري Evet. وأين يجي أين أين ظرفه نحو أين تكون أكلت الكريب أزيد وليب تمام أين في بشو فعل يعني الأسماء كتب معناها إن الشرطية قلت تكون فعل فعلي أنت أكون فعل فعلي أنا Evet. فهمت كده؟ Evet. يعني أصلا في هر حالة تكون تامة كده حال محمد كسر تامة وش أين توطي تامة بتيجي أين متعلقة به Evet. تبي تنابش خبري بيه تبي تكون فعلي أنت أكون فعلي أنا Tamam. وحيثما يجي حيثما نحو حيثما تجلس أجلس تكررون أزيد روني نور في المكان بيجا حيث دوج مكاني بيجا Evet. وحيثما أو شرطة اسمه جسمه تقضى معنا شرطية قلت تجلس فعل فعلي أنت أجلس فعل فعلي أنا جملة تجلس فعل شرطة جملة أجلس جزاء شرطة Evet. إذ ما يجي إذ ما نحو إذ ما تأتي يكرمك كين جواري بامن ذكر ما تبكي وإذ ما Evet. شرطية تأتي فعل فعلي أنت نقطة مفعولية يكرم فعلي أنا كاف مفعولة جملة يعني جملة أو فعل شرطة جملة جزاء شرطة وأن يجي أن نحو أن تفعل أفعل تشبكي نوري أزيج بيبكم قد أنا جزمة تفعل وأفعل Evet. الأسماء الجازمة للفعل المضارع تخين وياجي Evet. Yani bu zamanı hiç mi metalisi? ne zaman ne مكان أن تفعل أفعل Halbuki şeyler misin? Bu zaman şık yazıp koca makan çıkıyor. الأسماء الجازمة للفعل المضارع اسم الجزمة فعل مضارع تكن تمام Tamam. ملي ميزك يعني ذر خو معناه النسر وانه معناه أنها تفعل أفعل تشبك زي ذر معناه ما استعمال كريه يعني يا تبيج مثال يعني شيء ذر نغتيه مثلا شرقت دا فأصبحت أنها تأتيها تستجي كينغا زمان دا استعمال كريه ذر نه معناه زمان نه كينغا بكزي بكزي بچاخيب Evet. ذر معناه وقت sanki تشبك زي yaptım yani bu معنی دا نه اساس في معنی دا في مثال استعمال مثال تونه مثال شو حاجتين مثال. Negirtiye. Az mizek mi piyat. Yani de wê de dibiş qutê de wê de ismar. De zamanê de ismar. Neresi? إما تأتيها تستجد بها تجد حطبا جزا ونارا تأججا شارك هي أنا لهم الذكرى. إيه شيء معناه تسمع أو شيء. بيجي زمان burada. النوع الثامن أسماء تنصب أسماء نكرات. هيك اسم نصب اسم نكرات على تمييز تمييز خلا. Neresi? وهي أربعة أسماء وناجي شار اسم. الأول عشرة إيه أول عشرة إذا ركبت مع أحدين. وطيب تركيبين بأحد را أو اثنين يا باثنين را يا ثلاثة بثلاثة را أو أربعة بشارة إلى تسعة. يعني 11 12 13 14 15 16 17 حتى 19 نوري. 19 neresi? طبعا وش داخله أو تمييزوان منصوب ومفردة. تمييزوان منصوبة ومفردة. Neresi? عشرنا عشرة تاني بنا وطيب ركبة. Neresi? 11 حتى 19 تمييز منصوب حتى 19 تاني حتى 99. Neresi? حتى نوت نها تمييز منصوب ومفردة. Neresi? وأيضا 20 و30 إلى 90 وأنا تمييز وان هي مجوزة حتى نوتنا تمييز منصوب ومفردة 20 رجلا يعني ها. Neresi? أفجي حتى 90 نحو عندي 11 رجلا ويا حتى 11 إيه 11 فهمت كي؟ Neresi? والثاني كأفشو والحاصل إن شاء الله دينا داي. يعني عندي 11 رجلا تركيب كي بيجي عندي ظرف متعاقب حصل حاصل خبري 11 11 مبتدأ يا Neresi? مضاف إليه رجلا تمييزه. Neresi? والثاني كم الاستفهامي إدوا كم استفهامية نعم كم رجلا عندك كم زلام جمتهنه بيجي كم مبتدأ رجلا تمييزه عند ظرف متعاقب حصل خبري كاف مضاف إليه. والثالث كأين يسا كأينه نعم كأين رجلا لقيته چه پر زلام از قیوان بومه وقتی او به خبری به وره. Neresi? وای كأين شرطیه و اره رجلا تمييزاوية وش كيد بمفعول أو بمبتدا لقيته جملة بخبري. Neresi? لقيته فعل تفعل هو مفعول وجملة خبر. Neresi? والرابع كذا إشارة كذا وهي كناية عن العدد أو كناية العددية. نحو عندي كذا درهم الجمع أو قد درهم هنا. تمام. كذا كناية تبكي مبتدا عند ظرف متعلق تبكي خبري يا مضاف إليه درهم تبكي تمييز. Neresi? فهم كير؟ Neresi? أم بس. وآخر دعوانا الحمد لله رب العالمين. لأنهم يزكى تمام. Tamam. بيتشلوري. Ya sermaye أصبحت عليه تلاتة شيء يا أربعة تسعة شيء. تبي الناس بشيء.